چلی زمانہ طرف نہ بٹ اکرام عوام ہوتا او زمانہ میں سے چکم نور خلق کوری کاغذ د پٹ اکرام خلقی د پٹ اکرام نہ علاوہ خلقی اور پاکستان کی بھی د پاکستان نہ باہر خلق بھی ابوی تو زمنگ طرف نہ زمانہ تانے طرف نہ زمانہ افسران و طرف نہ اسپیشلی دختر مبارکی منگ ورکوں اور اللہ تعالیٰ دی دختر دا خوشحالی پمنگ و تاسو ٹول بانے دق سے خوشحالی تیرے۔